سلامتنا كاب ساتلايت تلفزيون إريسات يبزعكم كبرى سمعتنا نلومي 22 تحساس كل تشحن 25 زدنا لكم زيناتات شعيبه قربيو فلما قن أرستاتو أب كبابي دوبات زقمتو إرتراوان تقلقلتي إتيو تيليكوم يماررو أب إرترا تتحيزن زلوا سلست مراقب أذربيجان كفتحا نتن مراقب زونن تكال تسويعو إثيوبيان إرتران زركبان 10 هاجرات من قد أير عدم لحد بليون دولار زي كفلوا عداهم زلون تقليتو أب كل التجراي بسنك تميت العلي حدا شحن شوعات 200 سبات أب أفلق موت كم زركبوا تقليتو 280 زي حقاوين إثيوبيان سدتنياتات أب جماجم بحر يمن تتحيزهم أب السودان الفاشر العلي حدا 200 شوعات شح سبات كم استمازبلو تقليتو أب دوبات إثيو إرترا زقمتو إرتراوان زيغاتات تقلقلتي إثيو توليكوم بتزغفلو زلو زيارة عواغاتات أقلقلوت يماررو خمزلو منجتات إرسات كاب تخبابي حبيروم اتوم أب تخبابي زركوبو زيغاتاتنا إثيوبيا أقلقلوت سيم كار لزيتقومو خوينوم كخفلون كلو قن بتي زلو متنشر في خفلو بزي مكعالوم هاسيا يوردوم كمزلو يماررو 100 ناقفة بقبو شرفي شوعات 100 بر زلوات كوينو يخون مبرن حنتلاي 100 بر كارد 100 ناقفة بمخفال شوعات كارد خجزو بزي مخالوم متنجنزب حنت كارد تراي كجزو يقدروا مهلاوم من جتاتنا حبيروم أب مانغو إثيوبيان إرتران زيسانحة لملوات حبريتان مهاب أقلقلوت تيليكومنيكيشن مملاتا 10 عامات تقاريتو دحر مسنحو دكتور أبي أحمد ناب سلطان مسمتو ناب نبول مملاسو يذكر يخون مبرد حلو بريتوريا عندنا تقاريتيو بوغن إرترا بسنك حماق أسرار حاسرعات إقدف أقلقلوت تيليكومنيكيشن أشقار بمخانو حزبي ناي قربا بتها قرات كتك أم كم زقدد إفلات أب إرترا تتحيزن زلوا سلسة مراقب أذربيجان نخفتحا نتل مراقب زون ننتكال كم زتوع بي بي سي أب ناي 20 حد تحساس زين حبيرو اتن مراقب بشوعات حدار كل تشحن 24 نمترب صوت حليفا نبحبرات إمارات عرب النمرحا خلوا كاب عالم لخاوي مسمر مراقب سجيرن نمايات جزات إرترا سلزاتوا بحيل بحر إرترا تتحيزن كم زلوا يوزقلت اتن سي ام اس بهلافان سي ام اس يقد كم اول سي ام اس سريز تبهلا سلست مراقب اب تحت منقستي ارترا سلزلوا كمل سالون انت المراقب زون انتكال بمنقدتهم بتكالات انشورانس توكل بريطاناوي تكال يحتتالو سبا سلطان ارترا اتن مراقب بزي فقادنا بهاجراوي مايات كم سجرايو زمقوت اتن سلست مراقب 10 شمونت بحرنياتات شدوش تبرت زعاتقو حلوا بحرن ينحزن نيرن اتوم 10 شمونت أذربيجاناوين بحرنياتات أب مقابيت كلتشان 25 كفتحو قلو اتوم زترفو شدوشت سريلانكاوين أبالات حلوة اتن مراقب كأ بستقبر دبلوماسياوي تعري دحرناي أستات حدا عمت مأسرتي أمو داتا سموناي تقمتي تفتحهم من الناب عدم كم استفانو يذكر انت خونا اتن مراقب كساب حجي اب تحت قصصر ارترا زركبا خوينن اتحنتي اب عسب اتن كلت خا اب تقابات قدم اب زبهال معسكر حيل بحري تعشقن كم زلوايو زقلت اب عباي بريطانيا زمدبرو نتكال مدحن مراقب زوكل فانغارد تكنولوجي نبي بي سي اب زهابو حبريتا اتن مراقب بزي مسرح بيت فردي نخفتحا من سبا سلطان ارترا دبلوماسياوي تعرتات يكايد كم زلو قليتو اتكوبانيا اتن بكاسبيان مارين سيرفيسز زم حدرا مراقب ابتست تحزالو اوان زخونه تعنت كم زين برنن قوتت جلاب مخالن قريصو منقست ارترا بزعبا قصال مسار اتن مراقب وقعوي مغلطي ايهبن إثيوبيان إرتران حويسو أب أفريقيا الماخلاي مبرقن زركبا 10 هاجرات أب استنقاسقاسالو من قد أير لعلي حدا نتبي شمونت بليون دولار عدا خمزلون أهقراوي محبر مقوعزي أير IATA أفليتو اتزاي تخفل جنزب كان مشيطات تكيت أقلقلوت سعنتن تزامرتي أقلقلوتات أفيشنن زمن شخينو منقستات ناب دولار أمريكا غيرو من أبوانا بيتعفت من قد أير كسدو وزقبا سنبريو بمسرة محبر أب مجمرتا نايزو ورحي زوصوص مقصب منقستات أفريقيا مأخلاي مبرقن كسامو داتا ورحة قمتي خلتشحن 25 أب وشت إدوباتن زنقساقسا من قد أيرات كخفلو أو خبز قباء حدا نتبخلت بليون دولار اتي 9 وتكم زي تخفل يملكت قندت انقطعت نايتي صقم حصرة شرف وصائي قططر مأخلاي بانكن نويح مسرح مصداق المخانم دما تتقيسو
እቲ ጸብጻብ ብተወሳኺ ኢትዮጵያ 54 ሚልዮን ዶላር ኤርትራ ድማ 78 ሚልዮን ዶላር ዘይተኸፍለ ገንዘብ ከም ዘለወን ይሕብር። ኣልጀርያ ድማ ብ307 ሚልዮን ዶላር ዘይተኸፍለ ገንዘብ ኣብ ቅድሚት ተሰሪዓ ከም እትርከብ ይገልጽ። ዋና ዳይሬክተር እቲ ማሕበር ዊሊ ዋልሽ መንገዲ ኣየራት ኣታዊታቶም ከይረኸቡ ምክልኻል ምትእስሳር ኣየርን ሰፊሕ ቁጠባዊ ንጥፈታትን ከም ዘዳኽም ብምጥንቃቕ መንግስታት ክልተኣዊ ስምምዕ ኣገልግሎት ኣየር ከኽብሩን ዘይተቋረፀ ዝውውር ዶላር ከረጋግፁን ኣተሓሳሲቡ። ኣብ ክልል ትግራይ ማእኸል ተመዛበልቲ ሕጻጽ ዝርከቡ ልዕሊ 1700 ሰባት ኣብ ኣፍ ደገ ሞት ከም ዝርከቡ ቴሌቪዥን ትግራይ ብ21 ታሕሳስ ሓቢራ። ኣብ ማእኸል ተመዛበልቲ ሕጻጽ ካብ ወርሒ ሓምለ 2025 ጀሚሩ ክሳብ ሕጂ ብሰንኪ ጥሜት ልዕሊ 50 ተመዛበልቲ ከም ዝሞቱን ካልኦት ኣስታት 1700 ሰባት ድማ ኣብ ኣፍ ደገ ሞት ከም ዝርከቡን እቲ ሓበሬታ ወሲኹ የረድእ። ኣብ ማእኸል ተመዛበልቲ ሕጻጽ ዝርከቡ ብዕድመ ዝደፍኡ ኣረጋውያን ህፃውንትን ደቂ ኣንስትዮን ዝወሃብዎ ሓገዝ እኹል ብዘይምዃኑ ብስእነት መግብን ክንክን ጥዕናን ብዙሓት ሰባት ኣብ ከቢድ ሓደጋ ከም ዝርከቡ ቤተሰቦም ይሕብሩ። እቲ ዝርከቡ ዝወሃቦም ዘሎ ሓገዝ እኽሊ ኣረጋውያን ህፃናትን ፀገም ጥዕና ዘለዎም ሰባት ክበልዕዎ ኣፀጋሚ ከም ዝኾነ ብምሕባር ማሕበረሰብ ዓለም ክበፅሖም ፀዊዖም። ካብ 2023 ክሳብ ሕጂ ልዕሊ 300 ተመዛበልቲ ናይቲ ቦታ ብተመሳሳሊ ፀገም ህይወቶም ከም ዝሰኣኑ ኣመሓዳሪ ዞባ ምዕራብ ትግራይ ኣቶ ግደይ ኣዘናው ሓቢሩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ኣብ ሕጻጽ ዘጋጠመ ናይ ጥሜት ሓደጋ ህጹጽ ምላሽ መሃብ ከም ዝጀመረ ዝገለጸ ኮይኑ ሎሚ 22 ታሕሳስ 2025 ካቢነ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ምስ ዝምልከቶም ካልኦት ኣብያተ ጽሕፈታትን መሻርክትን ተራኺቦም ክዝትይሉን ህጹጽ መፍትሒታት ክገብርሉን ምዃኑ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ገሊጹ። 180 ዘይሕጋውያን ኢትዮጵያውያን ስደተኛታት ናብ ደቡባዊ ምብራቅ ገማግም ባሕሪ የመን ክኣትዉ ብሓይሊ ፀጥታ ከም ዝተታሕዙ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት የመን ብ21 ታሕሳስ ገሊጹ። እቶም ብፖሊስ ዝተታሕዙ 180 ስደተኛታት ብኣርባዕተ ሶማላውያን ባሕረኛታት ኣብ እትዝወር ዝነበረት ጃልባ ካብ ቀርኒ ኣፍሪቃ ዝተበገሱ ኢትዮጵያውያን ዜጋታት ምዃኖም ናይቲ ሚኒስተር መራኸቢ ብዙሃን ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ። ኣህጉራዊ ትካል ስደተኛታት ብመሰረት ዘውፅኦ ሓበሬታ ኣብ ወርሒ ሕዳር ናይዚ ዓመት ጥራይ 17659 ስደተኛታት ናብ የመን ከም ዝኣተዉ ይፍለጥ። ብምእታዊት ክረአ ከሎ እቶም 67 ሚእታዊት ካብ ጅቡቲ ዝተበገሱ ከም ዝኾኑን ጅቡቲ ቀዳመይቲ መበገሲ ስደተኛታት ናብ የመን ኮይና ቀፂላ ከም ዘላን ብምጥቃስ ሶማል ብ31 ሚእታዊት ካልአይቲ ዖማን ድማ ብ2 ሚእታዊት ሳልሰይቲ ኮይነን ተሰሪዐን ኣለዋ። ፀጥታውን ሰብኣውን ኩነታት የመን እናሓመቐ ወላ እኳ እንተመፀ ቁፅርና ብሃገራት ወሽመጥ ዓረብ ክበፅሑን ዝፍትኑ ስደተኛታት ግን ከምዘይጎደለ ኣሽሓት ኣፍሪቃውያን ስደተኛታት ብመርበብ ዘይሕጋዊ ምስግጋር ከቢድ ፀገምን ምምዝማዝን የጋጥሞም ከም ዘሎ ይፍለጥ። IOM ኣብ 2024 ጥራይ ልዕሊ 60,000 ስደተኛታት ናብ የመን ከም ዝኣተዉ ገሊጹ። ኣብ ዞባ ሰሜን ዳርፉር ሱዳን ካብ ኤልፋሽርን ከባቢኡን ልዕሊ 107,000 ሰባት ማለት ልዕሊ 24,000 ስድራ ቤታት ክሃድሙ ከም ዝተገደዱ ኣህጉራዊ ውድብ ስደተኛታት ብ21 ታሕሳስ ኣፍሊጡ። እዚ ቁፅሪ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ነታ ከተማ ድሕሪ ምቁፅፃሮም ካብ 26 ጥቅምቲ ክሳብ 8 ታሕሳስ 2025 ኣብ ዝነበረ ግዜ ዝተመዝገበ ምዃኑ እቲ ሓበሬታ ወሲኹ ይረድእ። ኣስታት 72 ሚእታዊት ካብቶም ተመዛበልቲ ኣብ ውሽጢ ሰሜን ዳርፉር ማለት ኣብ ሰሜናውን ምብራቃውን ክፋላት እታ ክፍለ ሃገር ክፀንሑ ከለዉ ኣስታት 19 ሚእታዊት ድማ ካብ ካልኦት ክፍላት ሃገራት ከም ዝተመዛበሉ IOM ወሲኹ ገሊጹ። ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ሓይልታት ቅልጡፍ ደገፍን ግጭት ካብ ዝጅምራት ሒዙ ብዓሰርተታት ኣሽሓት ዝቁፀሩ ሰባት ክቕተሉ ከለዉ ካልኦት ብሚልዮናት ዝቁፀሩ ድማ ተመዛቢሎም እዮም። ክቡራት ተኸታተልትና ነዚ ሰዓት ዘደለናልኩም ዜናታት ኣብ ዝንዛዝም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም።